مرحبا عمو تخططتي مدب راديونا لو معنت قاشنا راديو كفله باشا لو متيو خلع جزي زكاب فلي فريز ولا ارستي مالتيو بزعبا مننت دبل مننت كا ابي ثراوان اب تولدي ابي ثراو توليد حاره تግራዋይ ወይ ድማ ሓደ ኤርትራዊ ኣብ ኢትዮጵያ ተወሊዱ ብዝሓለፈ ንዊሕ ዓመታት ንሪኦ ከለና በዚ ዝተወለሉ ይኮነን ብብዝሕ ግዜ درئ أبو بيت وليدو أديو بيت وليدا أبزر إني من اللاين أنا خيرمو أنت هاي نزبديزي كم يك حسب على حدا إرتراوي أب حدا تقراوي أب إرتراو توليدو خمو حدا إرتراوي تبقى توليدو قدام إن تولدنا توديو من إن تتحزوس ولاس ناي سدرو ناي بو كوتاس ناي سلسترا تولدو تات نزبل لو من سينا لنا مو باشاي مدرخنا بخير مو قاعد حمس أخا خلأ جزء قرعة أنا حكام كيل مرحبا مو إذا توبيك كم تسمع خا إذا رئيستي أقداسي أنا من تاب زي إثيو إريترا وغير إنايو إريتران كسجوج خلوا ولا قلا خمان أو توليدهم ده عبي إريتران حواتنا بشيم أبو ما بيرتراس تولدي كومونا بيرتراون دقات نجارات هبلو زرقي كابتجراش لزولت even دو عبي لا توليد الله توصلنا وان كمان بتخافل الله سب بتحبرت سب بتفرالي مجدي أفتي نايزر إتات تقييد مجدتات ويدما مقطار إتات الرقمو اسكينا أون خيد بخمي وزي نجارات زي دمت انتاي كسخات ولوهم باشاي زي بخمي تنتو نصها بس أنا حريو بقدر لو خلوهم ويا بصورة خلوهم كم زعنت نيروجين زبل لحنا أنا بها قرفة جمر كلهم والصبغ ثانك يو ميكيل مجمري أنا معدام كهي قنية لي بدحريو زمسي خايد اللي رئيسي أقداسيو سلمنتاي لما يو أقداس زخون هذا قصالة أمريو أب عالم نازل له قصالي تايد بهالي ودعنتيو كالا أي كأني نعنا بما بزح أو اشتنا أتيو بزح قد تساويتيو مالتيو نقال سنة بزح متحنو خالات زفترنو سابجكتيو مالسي نوح جزيت فينا أنا بزعبو خنا علل وي بزعبو ديسكاس كنقبر كنمايت مالتيو نالبات أب تايم مانجمنت اندحر آتينا جزية بدعلنا كنقبرو زقبأنا خي قبرنا توانا ديبنا خنكون خيرنا هذا سب كم تزبل كايو أب حدا هاجر مالسي أب زغون هاجر كله دخيليو كم كنا تاتو مالتيو أنت تسديدو أب سدتي ولد أنت لي تسديدو خا أبتا عدو بيت سوز اللوا يولد باستفلا لي من قدي مالسي أبوتاتنا خم تزبلو تولد دي حرق انديو ناتكا زرقي رؤسو زغالي ترندي مالتيو رؤسو زغالي متححز اللوي حرقي مالتيو ناتكا حاجرنت كا فريد ولا كونسبت يو مننت كا كابينا هاجر مخانكا مستي تمر حساب مستي التحساسبانا هاجر كم يجرا تقوم مسوز التأساسري مالتي بايزو ويت مننت زبهال نقولو سفيح سلازخونه نقولهم كتقالل خيليو ولا نت زيجنت كتقالل خيليو ولا نتي حرق تولدون كتقالل خيليو ግን ጂኦግራፊካል አخر رئيس ስለዘለዋ ሓደ ነገር ሃገራት ካብ ተፈጥራ በዓለም ነተን ሃገራት ዝውንኑ ህዝቢ አለው ሃገር ማለት በመሰረቱ መሬት ጥራይ ዘይኮነት ህዝቢ ማለት እዩ ሃገር ማለት ብዙሕ ማለት እዩ ወላ በቋንቋ ትግርኛውን ከመይ ውዒሉ ተቀብሪ ወይ ንግደት ዲ ወይ ዝኾነ ነገር ዲ ተባሂሉ በሃገሩ በዓለም ሃገር ኢሎም ይዛረቡ እዮም እዚ ኸ እንታይ ማለት እዩ ብዙሕ እዩ ማለት እዩ ሃገር ማለት ኩሉ ህዝቢ ነቲ ህዝቢ ዝምልከት እዩ ዝያዳ እቲ ሎካሊቲ ግን ጂኦግራፊካሊ እቶም ሰባት ዝውንንዎ እዚ ናተይ ዝብሎ ማለት እዩ ስለዚ እዚ ሃገር ንብሎ እዚ ኣብ ውሽጥና ኣትዩ መን ኢኻ ዝበሃል ካበይ ኢኻ ዝበሃል ነገር ኣብ ደይ ቦትኡ እንዳእተው ብዙሕ ሽግር ፈጢሩልና እዩ ማለት እዩ ንመን ይፅዕሞ ኸይዱ ነቶም ድገዝኡ ዘለዎ ሓይልታት እሞ ኣብ ስልጣን ክነብሩ ዝደልዩ በቲናትና ናይ ድሕረት ቋንቋ መፂኦም ይፃወቱልና ማለት እዩ እስኻ ኣብዚ ኮይኮነን ዓድኻ
أبوها كوبزي يزولد أديها كوبزي أتولد صاخم زكو إخا ناتبهله ناتي شونكوف زين وحلبونا نايت حبرة سب مالسي نهاجر النت انتاي مالتكم مخانو كبقعو زي كالا أمرو نمنነት እንታይኩም ምዃኑ ንትውልዲ እንታይኩም ምዃኑ ንሃገር እንታይኩም ምዃኑ ክርድኦ ዘይከኣለ ህዝቢ ንዕኡ ሕጂ የደናግርዎ ማለት እዩ እዚ ስለ ዝተፈጠረ ከዓ እዩ እቲ ኩሉ ፀገም ንዓና ከምዚ ዝበልካዮ ሽግር ፈጢሩልና ኣብቲ ፎከስ ክንገብረሉ ዝግባኣና ጉዳይ ኣብ መንጎ መግዛእትን ሓርነትን ክንዲ ዝኸውን እቲ ግርጭት ኣብ መንጎ ትውልድን ሃገርን ብዘይ ንፁር ኣገባብ ኣረዳድኣ የእትዩ ንዓና ብሓባር ክንቃለስ ዝግባኣና ናብ ሸንኮለ የእትወና ማለት እሞ ብሓፈሽኡ ንስዩ ምናልባት ፍሉይነት ክትሓቶ ትኽእል ነገር እንተልዩና ዝበልክዎ ክትሓተኒ ትኽእል ኢኻ مرحبا توصلنا لها قلت لي إننا يتبل بالنسبة لي خان الحريت أب ثورة بزي ثورة تقدر لحرنة إيرترانير كاسخاخم كادرانير كاب كوتا الحرباية تخاسي نويحيو تنتانا بوليتيكاون حطونا على كاب زح إذا قلنا نيركم دو في الله تقدر لحرنة إيرترا إذا عينت مش أرتي ودب نيرو دو تاخل عليه دالي دمت أدي ولا هبت عبرة سبنا هذا سنة حين زبل حتى نديو نيركم دو جزء ثانية تفتري تحتهم لس أبتقاد لحرنة إيرترا خمسة عينت نيركم دو هواهم تقراوي كوينو تقالس نيرترا لو نيرو دو بخمي كتري ويركم أفتو ودب بخمير نيرو اسكي بقى عبار بنسي كما زعبا ናብቲ ውድብ ክትስለፍ ከለኻ ካብ ዝኾነ ኤርያ መፂኻ ሃገረ ኢልካ ኢኻ ትስለፍ ማለት እዩ ካብ ዝኾነ ይኹን ኩርናዕ ናይ ዓለም ካብ ኤሮፓኹን ካብ ኣሜሪካኹን ካብ ኢትዮጵያኹን ካብ ኤርትራ ማእከል እውን ይኹን ካብ ዓድኻኹን ካብ ከተማታት መፂኻ ናብቲ ዘሎ ውድባት ትሳተፍ ትምዝገብ ኢኻ ማለት እዩ ክምዝግቡኻ ከለዉ ሕጂ ኦርኔክ ዝበሃል ኣሎ እቲ ኦርኔክ ይምላእ ማለት እዩ ካበይ ከም ዝመፃእኻ ካበይ ከም ዝኾነ ዓድኻ ካብ ኣስመራ ዲኻ መፂኻ ካብ ከተማ ካብ ከረን ዲኻ መፂኻ ካብ ዝኾነ ኮታ ከተማታት ናይ ኣስመራ ክኸውን ይኽእል ወይ እውን ካብ ዓድታት ክኸውን ይኽእል ማለት እዩ በበቲ ኩነታቱ ይምዝገብ ማለት እዩ ግን እቲ ንዓኻ ብሓባር ዝእክበካ ዘሎ እቲ ኤርትራውነትካ እዩ ኤርትራዊ ስለ ዝኾንካ ኢኻ መፂኻ እቲ ቃልሲ ድማ ናይ ኤርትራውያን ቃልሲ እዩ ማለት እዩ ሕጂ እቲ ሽግር መፂኡ ዘሎ እንታይ እዩ ከምዚ ዝበልካዮ ኣብ ሜዳ ዋላ ሓንቲ ነገር ኣይነበረ ኣነ ትግራዋይ ትውልደ ኢሎ ኣነ ከምዚ መንነት ዝበሃል ቋንቋታት ኣይነበሩን ኣብኡ ኣነ ኤርትራዊ ኢልካ ኢኻ ትቃልስ ነርካ ተደሊኻ ውድብ ኢኻ ተሓሪ ወይ ህዝባዊ ግንባር ትኸይድ ወይ ከዓ ጀብሃ ትኸይድ ማለት እዩ ከከም ኩነታቱ ከከምቲ ተሰለፍካሎ ዓመተ ምህረት እሞ ዝፀንሓኻ ውድባት ኣብኡ በበቲ ዝምባሌ ናትካ ምናልባት ዝምባሌ ክህልወካ ክእል እዩ እዚኣ ውድብ እዚኣ ንዓይ ትሕሸኒ እዚኣ ውድብ እዚኣ ንዓይ ትሕሸኒ በበቲ ናትካ ዝምባሌታት ናይ ባህሊ ናይ ትውልዲ ይኹን ወላ ናይ ዝኾነ ይኹን ዝምባሌ ናይቲ ሕብረተሰብ ክህልዎ ዝኽእል ንሱ ብግምት እንተኣተወ ሽግር ኣይኮነን ደረጃ ምዕባሌ ናትና ክሳይ ዝገብሮ እዩ ዝዕቅኖ እዩ እቲ ጉዳይ ማለት እዩ ምናልባት ንገሪኻ ገሊኡ ከምቲ መዝመስቲ ዘቕርብዎ ፍሉይ ሃይማኖት ዘለዎም ከም ዝኣመሰሉ እዮም እዚኦም ከዓ ከም ዝኣመሰሉ እዮም ኢሎም ክምዝምዙኻ ዘቐመጥዎ ከምኡ ተረዲኡካ እንድሕር ኮይኑ ብከምኡ ክትከይድ ትኽእል ዘርኣዊ እንድሕር ኮንካ ብዘርኢ ክትከይድ ትኽእል ዓሌታዊ ትኾንካ ብዓሌት ክትከይድ ትኽእል ዊዝን ደ ኮንቴክስት ኦፍ ኤሪትራ ማለት እዩ ንናትካ ዝምባሌ ናይ እምነት ይኹን ናይ ትውልድ ይኹን ኣብታ ውሽጢ እታ ሃገር እያ ክህልወካ ኣብኡ ደረጃ ድማ ናብቲ ውድባት ክትሳለፍ ትኽእል ኢኻ እንተ ደኣ ሳብ ኮንሽስ ኮንካ እሱ ዓይነት ዝምባሌታት ክህልወካ ክእል ማለት እዩ እንተ ደኣ ኮንሽስ ኮንካ ግን ነቲ መደብ ዕዮታት ናይቲ ውድባት ኣብ ግምት ብዘእተወ መንገዲ ክትቃለስ ተብል ማለት እዩ እቶም ሶታ መልስኻሲ ኣይነበረን እያ ኣብቲ ወላ ብዝባዊ ግንባር ውሳን ኣብ ህዝባዊ ግንባር ከም ውድብ ኣይኮነውን ክትምልሶ እኳ ደኖ ሜይቢ ትኽእል ኣይትኽእልን እንክሓተካ ክእል ርአ ነይሩ ዶ ኣሮንቲንክ ብዙሓት ተጋደልቲ ህዝባዊ ግንባር ብትግራይ ቦቦም ዘርኢ ዝነበሩ ብዙሓት ኣለው ዝነበሩ እውን ኣለው ሕጂ ከም ኣብቲ ውድብ ናብ ክልቲኡ ኣይነበረን ዶ ትብል እስኻ ኣነ ኦቨርትሊ ማለት ብግልፂ ከምኡ ነይሩ ኢለ ዝሰማዕክዎ ነገር የለን ኣይነበረን ዝብል መርገፂ እውን ዘለኒ ምክንያቱ ዝምባሌታት ግን እቶም ሰባት ከምዚ ዝበልኩኻ በቲ መናፍሕ ናይቶም ገዛእቲ ሓይልታት ዝብልዎ
ንኣብነት ብግዳማውያን ሓይልታት ክኸውን ይኽእል ብኢትዮጵያውያን ክኸውን ይኽእል ብውሽጢ ዋላ ውሽጢ ኤርትራውያን እውን ክብልዎ ዝኽእሉ ነገራት ክህሉ ይኽእል መናፍሕ ናይቶም ክገዝኡ ዝደልዩ መራሕቲ ብግዳም ብውሽጥን ተኣሳሲሩ ነቲ ፅልዋታት ነቲ መስኪን ተቓላሳይ ኣብ ሓንጎሉ ከቐምጥሉ ክእሉ እዮም እሞ ብኡ ተዘሪዑ ንሱ ናብ ሓዲኡ ከዘንብል ይኽእል ምናልባት ህዝባዊ ግንባር እንዳ ክርስቲያን ክመስሎ ይኽእል ጀብሃ ድማ እንዳ እስላም ክመስሎ ይኽእል እዚ ሕጂ ጉጉይ ዓይነት ኣገባብ ኣመሃህዳ ብካልኦት ዝመፀ እዩ ኣብ ሓንጎልካ ብካልኦት ዝተፀልዎ እዩ እምበር ንስኻ ብመሰረቱ ኤርትራዊ ኢልካ ኢኻ መፂኻ ዘለካ ስለዚ ኣብ ህዝባዊ ግንባር ነይሩ ክብል ኣይክእልን ኣነ ብምስጢራዊ መንገዲ ግን ወላ ጀብሃ ይኹን ወላ ሻዕብያ ይኹን እንታይ ነይሩ ኣፀቢቅካ ክትመራመረሉ ዝግባእካ እዩ ማለት እዩ መርሓባ ከም ክስታይ ሕጂ ስኻ ከም ሬዲ ሲ ክትሓስቦ ከለካ ክትሪኦ ከለካ ሓደ ኤርትራዊ ኣብ ኢትዮጵያ ተወሊዱ ኣቦኡ ኣዲኡ ግን ኣብ ኤርትራ ክኸውን ከሎ ወይ ድማ ሓደ ኢትዮጵያዊ እውን ኣብ ኤርትራ ተወሊዱ ዓብዩ ግን ኣቦኡ ኣዲኡ ወይ ኣብ ትግራይ ክኸውን ይኽእል ወይ ካብ ካልእ ኣብ ኢትዮጵያ ሃገራት ዘሎ ክኸውን ይኽእል ክትሪኦ ከለካ እንታይ ክኸውን ኣሎ ኢልካ ትሓስብ ስኻ ከም ሬዲ ዘብዚ ብኸመይ ትሪኦ ከምቲ ውልቁ ብትውልዶ ዶ ትሪኦ እሱ ናይቲ ትውልዱ ዋላስ ትውልዲ ስድርኡ هو እንታይ ይመስለካ እዚ ሳብጀክት እዚ ቀሊል ኣይኮነን ምስ ምዕባለ ናይ ዓለም እውን ኣብ ግምት ብዘእተወ መንገዲ ክንሪኦ ይግባአና ማለት እዩ ብኸመይ እንታይ ማለት እዩ ዓለም ሕጂ ከመይ ኣላ ንኣብነት ኣብ ካናዳ ዘለና ሰባት ኣለና ክንደይ ህዝቢ ተኣኪብና ኣለና ካብ ዓለም ናቶም ወለዲ ኣብ መፃፅዓና ነቲ ሃገርነት ክንረክብ ከለና ኣብ ካልእ ዓቢና ተወሊድና ዓቢና ኣብዚ ደቅና ዝወለድናዮም ኣለዉ ሕጂ ነዞም ደቅና ኣብዚ ዓዲ ተወሊዶም ዓብዮም ወለዶኦም እኳ ኣብ ካልእ እንተኾነ ናይቶም ስድሮኦም ዋላ እንተኾነ ንዕኦም ግን ትሒዞሞ ዘለዎ ካልሲ ዓዶም እዚ ዓዲ እዚ እዩ ማለት እዩ ካናዳ እዩ ማለት እዩ ወይ ኣሜሪካ እዩ ማለት እዩ ወይ ኤሮጳ እዩ ማለት እዩ ሕጂ እቲ ምዕባለ ናይ ሃገር እቲ ናይ ዘርእ ሕቶ ድመፅእ እንታይ እዩ ቀዳማይ ከማን ኣብቲ ናይ ግጥምታት ዲብ ናይ ገለ ተንኪፍናያ ነርና ድሕረት ዘየምፅኦ ነገር የብሉ ድሕረት ኣተሓሳስባ ማለት ካሪኻ ድሕረት ኣተሓሳስባ ንኣብነት ኩሉ ግዜ ናበይ ኢለ ዘንብል ኪድ ንስኻ እንታይ ኣለካ ኣብዚ ዓድኻ ማዕስ ኮይኑ ኢሉ ድዛረብ ሰብ መን እዩ እንድሕር ኢልካ መብዛሕትኡ እቲ ድሑር ሕብረተሰብ እዩ ኣብ ሃገርና ሕጂ ቀደም ከምኡ ዓይነት ዘረባታት መልያ እንታይ ኣለካ ስኻ ኣብዚ ኪድ ኣይኮነን ዶ ግደፎ ካብ ካልእ ሃገር መፅዩ ዋላ ትውልዱ ካብ ካልእ ሃገር ኮይኑ ዋላ ናብኡ ተወሊዱ እንዳብኡ እንድሕር ደይኮይኑ ኪድ እንታይ ኣለካ ኣብዚ ኢሎም የሳጉግዎ ማለት እዩ ወዲ ጓል ገለመለ ድሕር ኮይኑ እንዳቦኻ ስለትቕመጥ ሕጂ እቲ ካብዚ ተነቂሉ እቲ ህዝቢ እንታይ ይብል ካብ ወዲ ጓል ትዕብስ ወዲ ከልብዕቢ ምክንያቱ ነይሩ ፀኒሑ እቲ ወዲ ጓል እንታይ ይገብር ናብ ዓዲ ኣቦኡ ከይድ ማለት እዩ ምክንያቱ ክፅረፍ ክነብር ስለዘይደሊ ንዘለኣለም ኩሉ ግዜ ከምኡ እንዳለ ስለዘቆናፅፎ ክላ ናብ ዓዲ ኣቦ ከይድ ኢሉ ናብ ዓዲ ኣቦኡ ዋላ ምስ ኣደጉ ከይተረፈ ዝኸዱ ኣለዉ ኣነ ዝፈልጦም ኣለዉ ሕጂ ካብ ዓድና ተወሊዶም ተወላሊዶም ገለመታስ ዳሕራያ መወዳእታስ ናብቲ ዓዲ ኣቦኦም ከይዶም ማለት እዩ ኣብቲ ናይ ቀደም ዓዲ ኣቦኦም ዝነበረ ማለት እዩ ከም ዓዶም ተወሲዱ ከሎቲ ዓድና ከምኡ ከሉ እታ ዘረባ ስለትቀላቀል ማለት እዩ ስለዚ እንታይ እቲ ነገር ከይዱ መስለካ ምዕባለ ናይ ሕብረተሰብ ዝምልሶ ነገራት ብዙሕ ኣሎ ኣብ መስፍንነት እዚ ግኑን እዩ ኣብ መስፍናዊ ስርዓታት ግኑን እዩ ትውልዲ ምዝራብ ኣብ ርእሰ ማላዊ ስርዓታት ግን ሃሳስ እዩ ሕጂ ድሕሪ ኮሎኒያሊዝም ኣበይ በፂሕና ኣለና ኒዮ ኮሎኒያሊዝም በፂሕና ስደት መዓት ኮይኑ እተን ድገዛእና ዝነበራ ሃገራት ንባዕለን ሕጂ እቲ ሕብረተሰብ ናተን እንድሕር ክንሪኦ ኮይና መዓት ሕውስዋስ እዩ ኮይኑ ዘሎ ፈረንሳ ከምቲ ቀደም ፈረንሳ ዝነበረቶ ቀደም ኣይኮነትን ዓዲ እንግሊዝ ከምቲ ቀደም ዝነበረቶ ዓዲ እንግሊዝ ኣይኮነትን ካናዳ ከምኡ ይኮነትን ኣሜሪካ ከምኡ ይኮነትን ኩለን ብፍላይተን ኤሮጳውያን ሕጂ ኩሉ ሆላንድ ገለመለ ጀርመን ገለ ረኣይ ይብል ክንደይ ሕብረተሰብ ዓለም ተሸኪሙሉ ሕጂ በቲ ቋንቋ ናይ ቀደም ኮንሰርቫቲቭ ዝኾነ ወዲ መሬት
أبزع أنا توليد أبزع عند أبوي قال بزبر قانقو كتكودي تخيلنا بس مخني أزق مساتهم حجينا حقتات ناتهم نتي كونستيشن ناتهم دماني سدتني هات كم زقبل تقبلوا خاد حرخن عمت دق هاجر كم تقورهم إذا ندأتوا الخور خفت قد فوق مالتي خم دقوا الخورو نحن نبعلنا حجي وسيت ناتوين أبسلست كلمتا عمت بخير ولا تسخاتوا الحجسي منتخا ناتكا بقلت ناتكا منتخا سي سب حدا من سي حان تقول سيتي ابي ارترا توليد عابين دحر كوين بزي قد سدرو وي دما ابي اثيوبيا توليد عابي تخون بزي قد سدرو سي افتا تولد دا عدي يو زي قنت ناتو قدامنا تقلد تولى سان عمل سهم انت كركب يدا خواخا هو نسوكو هجي تقولي عاو تراي عدي تراي يكون كله كمكتن برالو سخان دحري كتقونا زو خانك ابي زلخا يخاف لك له هو اري انت واي خان سخا انا كو عدي ابز توليد زعبه كله استقادل كله بتحقتات نايت عدخا زكايد له هاجر كوين ذا هاجري نعي انت واي خان سخا خمس تبلني له كمكتك له حق اذا نخ كمكتك كن حقتات كاخذ له حجي تبلن دلخاسي ايكونن كسمعوا له كم ودا هاجر وزير اثيوبيا ودي ارتراوي افتو تولد عدسي كمكتو خمان አለው ነትኸሙ ድብሎ ዜጋ ነትኹምሎ ሰብሲ ክምክቶ ሎ ያኻት ደንደልኻ ተጋገደ ተጋገኹን ጽቡቅ አላ ክምክቶ ከሎ ግን ከዓ እንታይ ክህሉ ሎ መስለካ ንዑ ዝድግፎ ትካል ክህሉ ሎ ኦኬ ንዑ ዝድግፎ ትካል እንታይ ትሕጊ እንታይ ማለት ኮንስቲቱሽን እዩ ኦኬ ሕጊ እዩ ማለት እቲ ሕጊ ንዕኡ መን ይወዲ ሃገር ዝጠቅስ ነገር ኣብኡ ክህሉ ሎ ሕጊ ተመርኪሱ ምንቲ ክማጎት أبي زل خا من تخبرك نعوز دقفو حقه له حجي توم زت بعلو خماقوت ديو تبعا خقبر ديو خون يكون نقدر خقبر كله نعو تمركشهم يمكن ماقوت له مالتي نزينا يعني حقه له علو أبزخون يكون عالم كيد زي قدس حقاويت عالم حقاويت هاجر انت دا خوينا نعها باك بون زخونه كعنده حقوق زخونه كان نقر علو مالتي كما يتمزنوت الكلام أبناي أب ሕብረተሰብና እንድሕሪ ካልኩልቲ ማለት እዩ ብፍላይ ኣብ ኢትዮጵያን ኣብ ኤርትራን እዚ ጉኑን እዩ ዋላ ኣብ ኣፍሪቃ እውን ኣብ ከሎ ኣሎ ኣብ በዓል ኡጋንዳ ድዩ ጋና ድዩ ገለ ኣሎ ግን ነብሱ ዝኽኣለ ኮንስቲቱሽን ዝሓዘ ኣሎ ናቱ ነብሱ ዝኽኣለ ታሪክ እዩ ግን ኣባና ስጋብ ኣብ ጎነፅ ኣብዚ 98 ዝነበረ ውግእ ናይ ምስጓግ ካብ ኢትዮጵያ ኤርትራን ብዙሓት ሽም ትውልዶም ኤርትራን ስለ ዝኾኑ ነይሩ ከምኡ እውን ኣብ ኤርትራ እውን ብገለገለ ከምቲ ብዝሒ ኣብ ኢትዮጵያ ተገበረ ኣይነበረን انتولكو خاب حكي حكو مسلني بتدرا خفت واناتتي جن at some point جن بوتسنيري بالحد تجارو ولا إثيوبياون مستجزية مسجدة جن نايزري ويبتي حرسسب تجراوي كويس زور وتولد بحال نيرو بخميس خاطرية وانتي هو هجي تشجرنا تنانتايو أب تخلو عدتات زموسونا بسلطان زموسو سلطان كاب سورا زعتو كاب ميدا زعتو اليوم كاب إثيوبياون يا وياني PRDF نيرو مالتيو روحات نيرو مالتيو كاب إرترا ما زباقون بار نيرو مالتيو زعتهم ديكتاتورس أبغى درجة بحوالي سرعو أبغى درجة ما يفعل عليه كسبنا وجو نياتو مالتيو زي بتمكرنا زرعنا يوم مالتي جنعهم زي قدسهم سلطان تراي سلازخونه سلطانهم انتدعى قام خون دليو خوينهم كاني نتهزبي بزخونه يكون من قدي ددحريهم كم تخيل كقبروا لهم مالتي اجي وقخ دليو خلو كمزي يقولوا له زي اتوم كمزي قبرنا له نعهم سوقهم له وي كمزي دخونه يكون مغنياتات انتيهم وي دوبنا وسيدهم مريتنا وي قلمنا لهم نتهزبي نتي بخالي من قد كفتح بسلامة من قد كفتح زقبو نابو قيتو مالتي حجي تستقبل بإثيوبيا مسقواقنا إرتراويان كم زبل كايو was wrong ولا خد سوقهم تقوم كاونكو نويح عمتات تقوم تولس لزغونو كما يقيرو مسقواقون كما يقيرو عدم مخنيات كله له إذن سلازخونه إذن مخنياتات سلازورلو عبزخ نبرو أدلاينس سلازيبلهم ويكا مسل سلازيبلهم ويزخونه يكون نجر مخنيات كمسال له حقاو بزخونه من قدي تزاتيخا يخير زلو مو نساتهم كا ديسبليس لخونه سلازورلو النوار ناتهم كا بقمت كا عطلو نبرت قديفهم يوم لخونه زلو نبرت كا يصنحوا من يبتخالي
حجي سقيلهم ترايدهم يوم زخد زلوا مالتي تقول كم حدا كم كوموريتي نحرك الدربيوم كون كاجن صار حبرة السبت خونا اللي خامرتي بإيرترا جبر بإثيوبيا جبر بدأ يقدس بتاع الجباب ناي ديسبليسمنت ناتو ملكع ناتو حقاوي مسرح بروسس كله لازم كلهم جيجا يمزقوا مخنياتو نساتهم نتهزبي زي تبعسه كله نسوم سلز تبعسو نعو ابو انفولف كم بخون يقبروه كساب حجي زخيد زلو بعالم دما نسي ديكتاتورات مسفحفحة حيلتات عبيتي يكونوا قداماويان يكونوا وشتاويان تحبابيهم نتحبرة سبعكم زي مثلا شجر يعتبوا أجاباب زلوا من قدي تسدد أجاباب زلوا من قدي تعقب أجاباب زلوا من قدي تكسس زلون زنبرين ديو حق ذهب كمان قد دماني تقبل كات خيد تغيلي خا حقاون تدع خوين خاني مسرع سلا زلو قدعتنا هزبي بدي متص من قد تقبرو مالتي توم هزبي قل انتاي شجر الله هذا خالق نتي ديكتاتورس كم تعمو تقبرو توم هزبي بجيجا تمرتي مهارون بو أبدي عدوم كوفيلون كله بتحقتات نايت زلوا هاجر كند زخدو نعو السنة عيقوم انت نعو فايليت غيرهم نعو أبقمت كيتو انت عدي كشتي وانا إيرترا أنا إثيوبيا أنا تقمت كعجي بحق إثيوبيا خد كيت كتقددي يقدرنا إيرترا أنت تقمت كون كهاني بحق إيرترا خد كيت كتقددي خد تدا بحق إيرترا قديفكا نعوز صار نجارات كتقبل كونكا نا أقلقلوت نايتهم ناتكا ولدو زلو كتقبل نحكونكا أبزي زلو ولا ون ديكتاتور تديكوينه ولا ديمقراطيا ونتخنون نعهاب سبوك تمتكاي مالتا يكون من ندهر كم تقبل كونكا نعد خاخت كيدي خابلكا the only thing قبراز قبو جن انتهى خم تعانتو يزبلنا بحقاو مسرع يخون مالتي ترى ديمقراط كوينه بحق خت كيد كم زلكا بقاباب كتكيد كم زلكا نبرت كاخ زمت كم زي بلو زتر خايا نبرت زغفل دلكا خفيلكا كتكيد كم زلكا يقبر مالي أبو جن كم ذا الكايا ولا المثال حجي ترى ولا بإثيوبيا مالتيو بزي قدس انت عينت تلواتات نايت بوليتيكاوي عبد المريحنا زلو مونغو كتيو هاجرات مالتيو هاللي و ኣብ ትግራይ ኢሉ ወይ ኣብ ኢትዮጵያ ብሓፈሽኡ ተሪኢኻዮ ትውልዱ ኢትዮጵያዊ እንድሕር ኮይኑ ከም ውልቀ ስለምንታይ ኣብ ከምዚ ዓይነት ፖለቲካ ተጠቂሞም ናዕዲ ክሰድዎ ዘድዩ ነቲ ትውልዱ ኣብኡ ደይተወለደ ተኮይኑ ክርዳእ ንኽእል ብኸመይ ነብኡ ተወልደሲ ኣቦኻ ኣብ ኤርትራ ስለ ዝውለድ ኢልካ ምስ ጓግ ግን ቁኑዕ ኢልካ እውን ይስማዓካ ንዓኻ ወይ ድማ ኣብ ኤርትራ እውን ከምኡ ቫይስ ቨርሳ ማለት እዩ وكون نتي أو توليدو زعبة وده هاجر سلزخونة كونستيشن نات كلمة يتمت مو كم تعان تويد بالنايو أبزي توليدو زعبة وده هاجريو زبيراتي كونستيشن على قوام اللو مالتي كله لو هجين دحر كم زيدو خلو نعوت حشام دحر كسوق خاخينهم كان حقه ساي يصرف له مالتي إذا حجي كقايم زخيل نجاري مالتيو انت عقم اللي كاون كتاب عالم رخاوي بيت فردون كباصص زغيلي مالتي كخصص زغيلي مالتي لذي انت يطرام غبر زغولو كنسخا زتحسكايون زبدل كاين نغرات ندحر اللي قمت عنتو يزبلنايو صيرتا هاجرتي اندحر تخدي عليخا نساتهم ناتكا مقصعتي بتحقي مسرت غبر الكاين مالتي كتسرت خان كاخد السريخا خفلو نغرت اللي كاخد كفليخا تفرالي خوتا بتي حقاو مسرحنا يتعبد تحلف وتقدديها اي ود هاجر نها خبرو هاجر اي كوبني اي غبومني مالتي ترى كومو غبرو خوينون ግን ካብ ጉቡእ ካብቲ ኮንስቲቱሽን ወፃእ ዝኾነ መንገዲ ድላዮም ገብሩሎ ማለት እዩ ድላይካ ምግባር ከዓ ባህርያት ናይ ዲክቴተርስ እዩ መርሓባ ሕጂ ብሓፈሽኡ ኣብ ዝክልትኡ ሃገር ኣብ ኤርትራን ኣብ ኢትዮጵያን እቶም መራሕቲ ኣብ ስልጣን ዘለው እጥቆሙሎ ትብሎ እስኻ ተጠቂሞሙሎ ትብሎ እዚ ናይ መንነት ጉዳይ ናይ ትውልዲ ጉዳይ هو نسو ندي زربشنا زلو جي تعنتوي دلنا انتايو جي دهوخنا دلو نحنا خنستوعل زي مخالنا يزوجينا زلو مبر توم ديكتاتور سي دلايم كغبرهم كم زغولو سلاز فلتنا سنقاومهم علينا ግን ክንቃወሞም ከለና ክንዲ ብሓደ ንቑሕ ዝኾነ ጋባብ ተረዲእና ክንዲ ንቃወሞም ንሕና ንባዕልና ኣብ ዝተፈላለየ ዝምባሌታት ኣቲና
نعوم بزطعم من قد فحبت نبلا لنا مالتي هنا انت رأى بزي مسينا حج قدامه عالم كوينا قدامه يصل انا خوفي له كله نعو قد في ناس امنن حرنا نسخاكو تقراوا يا خا نسخاكو حماسي اريتراوي خا حماسي انا خا باوراجا بعدي بقول خي ترفه يوتي بهايمانوت زيهم كلهم ناي دحورات عنتوي اب مسفنነት زياده بايታ ዘለዎም ረቋሒታት እንዳምፃና እንድሕሪ ፈሓብትን ክንብል ኮይና እሞ ከዓ ብፍላይ ከዓኒ ብፈልጥዮም ክፈልጡ ግብኦም እዩ ትብሎም ምሁራት ከይተረፈ እንተዳ ዝወፅእ ኮይኑ እዚ ነገር እቲ ንብዙሓት ሰብ ከጋጊ ማለት እዩ እዚ ሓደ ካብቲ ንኩላትና ብሓባር ከቃልሰና ዘይክእል ዘሎ ጉዳይ ኣብዚ ግዳም ዓለም ዘለና ማለት እዩ ስለዚ ንዕኦም ኣጠዓይና ንዕኦም ኢና ኣጠዓይና ንህቦም ዘለና በዚ ምክንያት እዚ ከዓ ዕድሚኦም ነዊሕ ኣለቶም ዲቫይድ ን ሩል ከምቲ ዓይነት ከምኡ ዓይነት ኣካይዳ ገለገለ ኣብዚ ሕጂ ብሓፈሽኡ እቲ ሕብረተሰብ ኣገዳስነት ኣለዎ ዶ ካብቲ መሪሕነት ብልከዝ መብዛሕቲ ግዜ ክሪኦ ከለኹ ብማዕዶ እቲ መራሒ ካብ ኤርትራ ዘሎ ወይ ኣብ ኢትዮጵያ ዘሎ ድህቦ ቋንቋታት እቲ ሕብረተሰብ ናቱ መገዲ ተኸቲሉ ሪኦ ዓብ ግደ ኣለዎ ዶ ትብሎ መሪሕነት ዘሎ ዓበይ እቲ መሪሕነት እንታይ ኢልካ እንታይ የስተውዕለሉ መሲልካ መብዛሕቲ ግዜ ከምቲ ዝበለፅካ ቁርትለይቲ ንቕሓት ብኩራት ናይ ንቕሓት ስለ ዘለዎ ግድዲ ኮይኑ ሕብረተሰብ ኣብቲ መሪሕነት ዘሎ ወዘር ኣብ ኢትዮጵያ ኣብ ኤርትራ ዝዛረቦ ቋንቋታት ናይ ምድጋብን ናይ ምእማንን ባህርያት ሕዝ ኣሎ ኢልካ ዶ ትኣምን هو حجنتي كل جزء نابينا نملس تدرجة مع بالنا يتعبرتسب consciousness يتعبرتسب سي أبي بس يحلونا نبل مبزحتنا أي أفريقيا نحرينا يا حجي أبتي مسفناوي على تحساسباتها أبوي قوي مزولو مالتي مع منت الصراحة جينا كم تعانتوي زبلنا أنا هاجر كتعكونه خلاها كم هاجر كنت تفولتو ንዕኡ ገዲፍካ ናብቲ ዝበልናዮ ናይ ወገናዊ ዝኾነ ኣተሓሳስባታት ተኣቱ ማለት እዩ እዚ ሽግር እዚ ሕጂ እንታይ እንዳፈጠረ ኸይድ ናብ ኤትኖክራሲ ተኣቱ ናብ ናይ ዓሌትነት ተኣቱ ማለት እዩ ናብ ዓሌትነት እንድሕር ኣቲኻ ሕጂ ሃገር ክትሰርሕ ቀሊል ኣይኮነን ምክንያቱ ብዙሓት ዓሌታት ኣብቲ ሓደ ሃገር ክህልው እዮም ማለት እዩ ኢትዮጵያ እንተወሲድና ሕጂ እዚ ክበሃል ዘይከኣል ዓሌታት ናሽናሊቲ ስምዓት ክንርክብ እንዳታት ሕጂ እንተደኣ ናብ ዓሌትነት ዘተኮረ ኣገባብ ሞገድ ከተምፅእ ኮንካ ንሱ እንደገና እንታይ እዩ ዝወልድ ንድሕሪት ይድመልሰካ ክሳብ ናብ እንዳታት ተመሊሱ ወላ ብሓንቲ ዓዲ እውን እንደገና ግርጭት ይትፈጥር ገዛ ዓዲ ክስቶ እናተባሃለ ከም ናይ ቀደም ዝዝረብ ነበረ ከምኡ ይደምፃካ ማለት እዩ ናብቲ ናይ ድሑር ንኣብነት ኣምፂኻ ሕጂ ዓለም ኣብ ካልእ ደረጃ ምዕባለ በፂሓ ከላ ንስኻ ግን ቅድሚ 1000 ዓመታት ዝነበረ ታሪክ ኣምፂኻ ናይ ኣክሱማይት ኢምፓየር ከተምፅእ ትኾንካ ኦቶማን ኢምፓየር ከተምፅእ ትኾንካ ናይ ሮማን ኢምፓየር ከተምፅእ ትኾንካ ናይ ፐርሽያን ኢምፓየር ከተምፅእ ትኾንካ ቅድሚተን ሃገራት ዘን ሕጂ ዘለናን ማዕቢለን ዘለዋ ድሕሪ ኮሎኒያሊዝም ኣፍሪካ ስክራምብል ፎር ኣፍሪካ ድመፀ ኣብ ግምት እቲኻ ንዑ ተቐቢልካስ ካብኡ ብድሕሪኡ ተፈጥረ ግርጭታት ንምፍታሕ ክንተተኩር ንድሕሪት ትምለስ ኣለኻ ማለት ያሬታ መግዘ ግዜ ሪሱ እንታይ እዩ እዚ ሕጂ እንታይ እዩ ማለት እዩ ገሊኦም ብዘይ ንቕሓት እቶም ከይፈለጡ እዎ ንሕና እኮ ከምዚና ነርና ኢሎም ብጌጋ ክምርሑ ማለት እዩ እቶም ገሊኦም ግን ኣብ ስልጣን ስለ ዘይመፁ ኣነ እንተዘይብላስ ሳዕሪ ትብቆላ ዝብል ዓይነት መንገዲ ሒዞም ነቲ ሕብረተሰብ ኣብ ሽግር የእትዎ ማለት እዚኦም ኣጋጥሙና ኣለዉ ሕጂ ኣብ ቅድሚ ዓይንና ንሪኦም ኣለና እዚ ኮናትና እዩ ነይሩ ክስተኮብ ዝበፅሕ ነይሩ እዩ ምስ ፈረሱ ኣብዚ ማይ ሰቲ ነይሩ ከምዚ ናይ ሬድሲናትና ከምዚ ናይ ኢትዮጵያውያን ንኤርትራ እንድሕሪ ክትህሉ ደደልይዋ ኮይኖም ዝብልዎ ከምኡ ዓይነት ነገራት ኣሎ ማለት እዩ ንሕና ከዓ እንታይ ንብሎም ንሕና ንብል ዘለና እዚ ዓለም ኣብዚ በፂሓ ኣላ ኣፍሪቃ ከምዚ ኣመሰለ መስርሕ ሓሊፋ ኣብ ኮሎኒያሊዝም ኣትያ ሕጂ ከዓ ኮሎኒያሊዝም ኣሎ ካብኡ ክንወፅእ ድኣይና ንቃለስ ዘለና እምበር እንደገና ንድሕሪት ተመሊስና ሕጂ ን1000 ዓመታት ንድሕሪት ክንምለስ ኣይኮንና ንደሊ ዘለና እንተደሊኹም እቲ ዘሎ ግርጭት ናትና ሕጂ ከመይ ጌርና ተሓባቢርና ከም ንምዕብል ንቃለስ ዋባ ግን ሕጂ ረዲ ኣብዚያሲ
اتمرحنا زوزو إذا كوني للجورة تحسب حد الرأي بخطي وجن ولا بيرتراون الرأي ولا بيتبعون الرأي نتحبر تستن دحريت مملاس عفتزو له هوا هو نيخه تكر قبري لم يمجورو زعنت تلقى تحسب الصعب هو ناي سلطان هرفان انديو هرفان صبا زلوس غواغور ما يود يبلوها حجي انتاي زي نساتهم ندحر انا ناي ديكتاتور مالت كتقالس كلها انتاي ها تعود لها خردا كالو نعبنت نحنا ديمقراطيا وسرعه كنتكل ندحر نزل خوينا بهاجرنا نديمقراسي صبوق لنا خنردا قبانا مالت انتاي يا ديمقراسي كونسبت ناتا كم تمر حساب مثلا انتاع اب حدا هاجر كخمي غير اتغلغلك ديمقراسي صغيره لوكالايزد كوينا دا كوف كتبلنا هاجر كان عهات رايدا مسلكا كتحلو الكاس ولا نخالقت ون مثلهم كحلو لهم اسفحها تطمتيها مالت لو مسي ابزلنا عالم بفلا حجي عالم جلوبالايزد كوينا خنخعسو كوينا نريا زلنا كنا حاسبو زغبانا بزعبات غزانا وشت تراي يكون ندحر تግራይ ተበዲሎም ኣለዉ ትግራይ ተበዲሎም ندحر اليوم كمان بزعبهم كمان كنا حسب إلى إثيوبياውያን ندحر ተበዲሎም ኣለዉ بزعبهم كمان كنا حلي يقبانا عقم انتلينا مالتي نسوم كاني كومو حجي ريسيبروكال زغونه متحللاي سوم حليلكا نسخات حليلهم خونا له توم ديمقراطسي عالم لخاوي عد هاجراوي زوباوي عالم لخاوي متستار كلهم ኣለዉ تقدم نريو زلنا عالم حجي لكعكم يقعدوا يوم زلوا خيدو سي ماشم نبلع المستن نهابتن اندي خاتك علس نعسر قلبة عيون كتبل اندي خاتك علس بالتفعل عليه ملكع كاخ موسخا يقول الشاتو مالتي فتوتو مسيلهم موسخا يقول اجي نسخانا مجمر يا ازمات كان دربدا كان دحر كوينو بعلماني ثم مجمر ثم رحق دلو يكون ارتراون دحركم كحجي مجمر يا ازمات كان ثم قروا بالتخاي اثيوبيا السودان يمن قال ما لزوم كنت تنظر معنا فقرب أصغرنا زلوا زيوم مزيوم نحن تبع ناسي كما قلنا أنا نعوم زلنا فقر مسكارات سلطنا زرين هاي سلطنا إذا سلزين نفلد لنا أفريقيا كأنا حجي شجرنا بعلنا بناتنا فورمولا خلينا نفتحه بفورمولا نايتهم قدامه ويان حيران من قصات نفتنهم مسرح يعدي مغنياتهم الشوم بتقومهم تقوين يوم بعرقها ديت قومهم تخوين جن أبا حلق كم تأتي جبرا مالتي لك كا نافريكا تقدم زلوا شجرات أبعرك خاطوا خلوا نسوم إيدهم سلزقتوا ولوتهم قدامهم حيلتات بعد الناس الذي نتفرم الناس الذي نمسوا لين مهزو لأن الناس الذي تحلاله بعدنا تشماجلنا عرقي غيرنا نبرت ناسنا نتقم له خد نخيل نبرتنا خابنا نحنا خوعل كم زلوا خد نخيل تزبزح نبرتنا قلبتنا نبعتهم خيد مالك عبدخا اوف كورس بمزحتو زعواتي تولد من النتاب انجي مزاربنا عب بفلا بيرتراون درزو الحجخا خاو حلف دبل خاطريو تقرنيا تزارب سلازخونا غازاينا ناي مبال احنا تقراينس حدا اينا نزبل قنقواتات بزحت على زاربو اب تنحنا بفلا دمتا اومو بخمي تريو زخي ما تيسي قرابة يخا قنقوانا كل يو خمس بعال انجليز زاربو امريكا انجليز زاربو كندا انجليز زاربو قنقوا دينا حدا دبلك قدر رخبكاسي قالو حدا دغن مبلن انديو سمعون كله خسي نحن تقراين حدا اينا حنتي ادبحال تحساسبا على حل حلو تكون له دريو انا دسو له ولا ساوند تري الله افتي على السوشيال ميديا مالتي حجي كم تايم تلعلمكم الهم لزارو رديت اخولالو ملكا تحسب بخمي تقول صح وزي كويت عن تويد بلنا بستي كونسبتنا هاجرنت زغيد انديو نعمنت نحن إيرتران تجراين إيرتران حدا عند حري لومسي تجراي كمان حدا خوني قالوا قرفوا تجراين إيرتران سي تجراين وعلم كمان حدا خوني قالوا تقولنا من حدا يكونوا مش شورا عويتهم إثيوبيا ما حضرواني ربع 17 عام حج ኣብ ትግራይ ኮይኖም ካልእ ግርጭት መፅኡ ካልእ ኩነታት ተፈጢሩ ሎ ምሽ ሕጂ ናብኡ ዓለም ተሓትን ክንብል ስለ ዘየድልየና ብሓፈሽኡ ግን ንሳቶም ንባዕሎም እውን ሓደ ክኾኑ ይከኣሉ ሓደ ክገብረካ ዝኽእል ነገራት ከተፅናዕ ኣለካ እንታይ ሓደ ክገብረካ ንኽእል ሓደ ቋንቋ ስለ ትዛረብ ኣይኮነን እታ ዘላ ክልል ሃገር ዳሲ ክንደይ ቋንቋን ክንደይ
كندي عليه تنحيز الله إلك قدم رأيه ኣብ ትግራይ እንድሕር ከድና ሕጂ ዝተፈላለዩ ዓሌታት ዝተፈላለዩ ቋንቋታት ዘለዎም ክንረክብ ኢና ኣብ ኤርትራ ተኮይና እውን ከምኡ ንረክብ ኢና ምስቶም ትግርኛ ዝዛረቡ ጥራይ ድዮም ሓደ ክኾኑ ዘለዉ እቶም ትግርኛ ዝዛረቡ ኣብ ኤርትራ ኣብ ትግራይ ዘለዉ እዚ ንባዕሉ ሕጂ ሃገርነት ክፈጥር ኣይክእልን እዩ ወይ ከዓ ሪስትራክቸር ንምልእቲ ኣፍሪካ እንደገና ሪስትራክቸር ይገብር ኣለዎ ማለት እዩ እንደገና ንምልእቲ ኣፍሪካ ሲ ኣፍሪካ ሕጂ ኣብ ክንደይ ኣላ 54 ሃገራት ከም ኣቢለን ኾና ኣለዋ ማለት እዩ እዚኣተን እንተደኣ ናብ ዓሌታዊ ቋንቋ ኣምፂኻየን ሓደ ኢና ናብ ዝብል በብዓሌትካ ድሕሪ ምፂኻየን በሻሓት እየን ክኾና ማለት እዩ ሕጂ እንደገና ነቲ ግርጭት ትውስኸሉ ኣለኻ ማለት እዩ ካብ ምንታይ ተላዒሎም ትብሉ እዚኦም ሰባት እዚኣቶም ከምኡ ንብሎም እዚ ዓይነት ኣረኣእያ ዘለዎም ካብ ምንታይ ትብሎ እስኻ ዘይንቑ ኣረኣእያ እዩ ማለት እዩ ሓደ ውድባዊ እተሓሳስባ እዩ ሃገራዊ እተሓሳስባ ኣይኮነ እስኻ ውድባዊ ኣተሓሳስባ እንድሕር ኣለካ ወይ ፓርታዊ ኣተሓሳስባ ጥራይ እንድሕር ኮይኑ ዘለካ ንስኻ መሳርሒ ምዃንካ ተሪፉስ ልዕሊ ሃገር ንነብስኻ ትዕቅን ኣለኻ ማለት እዩ ሕጂ ውድባዊ ነቲ ሰብ ነቲ ድጋገር ኣሎ ሰብ ሃገራዊ ፍቅሪ ክንዲ ዝሕዞ ውድባዊ ፍቅሪ ሕዞ ማለት እዩ ውድብ ግን ንምንታይ ዝፍጠር ውድብ ይኹን ውልቀ ሰብ ይኹን ማለት ፓርቲ ይኹን ኩሎም ዝኾነ ነገራት እቲ ፓርቲ ዝሰርሖም ይኹን መገልገሊ ናይቲ ሃገር እዩ ሜካኒዝም ኢንስትሩሜንት ኦፍ ዩኒቲ ናይቲ ሃገር እዩ ሕጂ ብኡ ከዓ ንስኻ ሕጂ ኣብ ዴሞክራሲያዊ ስርዓት ምሕር ተተኺሉ እዚ ሓይሽ ዝያዳ ሓድነት ዝፈጥረልና እዚ ውድብ ዝባል ሓይሽ እዚ ፓርቲ እዚ ሓይሽ ዝያዳ ስራሕ ዝኸፍት ዝያዳ ሕክምና ዝኸፍት ዝያዳ ከምዚ ዝኸፍት እንዳልካ ዝያዳ ነቶም ትካላት ናይ ምዕባለ ዝኸፍተልካ ካብቲ ሓደ ናብቲ ሓደ ትመርፅ ማለት እዩ በብዓመቱ እቲ ምርጫታት ክመፅእ ከሎ ሕጂ ንሳቶም እዚ ነቲ ውድባዊ ግርጭት ናብ ሃገራዊ ግርጭት የግዕዝዎ ኣለዎ እሞ ነቲ ህዝቢ ይርክብዎ ማለት እዩ ከምዚ ብቀዳማይ ጠቂስና ነርና ዶብ እንድሕር ኣሎ ንኣብነት ናይ ዶብ ሽግር ድሕር ኣሎ ህዝቢ ዘይተባእሰ ከሎ ውድባት ንዕኡ ኣተዓባቢዮም ህዝቢ ዘይተባእሰ ከሎ ንሳቶም ይባእሱ ነቲ ህዝቢ ግን ይልክምዎ ማለት እዩ እቲ ህዝቢ ሕጂ ኣብ ዘይፈልጦ ቋንቋ ይኣቱ እቲ ህዝቢ ንባዕሉ ዓይነይቲ ኣደረቱ ፈልጥ እዩ ዓይነይቲ ግራቱ ፈልጥ እዩ እዛ ግራት እዚኣ ኣብዚኣ እንድሕርላሲ ባዕሉ ተመሓዲሩ ብዘርዓ ደደቃቅሶ እዩ እንድሕር ሰጊራ ከብትናቱ እንታይ ትቕፃዕ ዘርዓይ ኣለዎ ሕጊ ኣለዎ ኩሎ ብከምዚ ገይሩ ዝኸይድ ህዝቢ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ዝበልካዮ እዚኦም ከምዚ ዝገብሩ ውድባት ፓርቲታት ንባዕሎም እዚኦም ናይ ዲክታተርያዊ ጠባያት ዘለዎም እዮም ማለት እዩ ምልካዊ ስርዓት ክተኽሉ ዝደልዩ ማለት እዩ ሕጂ ብሙሉእ እንድሕር ናይ ኣፍሪካ ሪኢኻዮ ካብ ምልኪ ናብ ምልኪ ካብ ምልኪ ናብ ምልኪ እናተሰጋገረ ንህዝቢ ሰላም ከልእዎ ኣሎ ንህዝቢ ንብረቱ ባዕሉ ኣፍርዩ ባዕሉ ከም ዝጥቀመሉ ምግባር ስኢኑ ኣሎ ማለት እዩ ባእሲ ናይ ህዝቢ ዘይኮነስ ባእሲ ናይ ፓርቲታት ብሓፈሹ ሕብረተሰብና ብፍላይ ኤርትራዊ ብኸመይ ክርድኦ ኣለዎ ብዛዕባ ኣብቲ ትውልዲ ርዩ ብኸመይ ዓይነት ሚዛናት ክወስድ ኣለዎ ኢልካ ትሓስብ ግምገም ከለካ ንመልእኽቲ ተሊካስ እንታይ ንበልካዮም ንሕብረተሰብና ብሓፈሹ ሓደ ሰብ ናፍታ ድምፃና መክፈቲት ኣርእስቲ ማለት እዩ ሓደ ሰብ ኤርትራ ተወሊዱ ዓብዩ ከም ኤርትራዊ ክርአ ከም ዘለዎ እንታይ ርእቶ ኣለካ ከምኡውን ኣብ ኢትዮጵያ ዘለዉ ዓብኡ እውን ጎረባብቲ ስለ ዝኾና ማለት እዩ እንታይ ትብል ኮነ ንክልቲኡ ሕብረተሰብ እንታይ ትብሎ እስኻ ከም ረዲእ ነቶም ሰባት ቀዳማይ ነገር ናይ ኢንተሌክቹዋል ናይቶም በላሕቲ ለባማትን ምሁራትን ዕማም ክዓዝዝ ኣለዎ ንሳቶም ተጠርኒፎም ተኻቲዖም ተመያይጦም ነዚ ዘለና ሽግራት ለባም እየ ዝብል ምሁር እየ ዝብል ንቑሕ እየ ዝብል ምሁር ጥራይ ዘይኮነስ ንቕሓት ከዓ ክህልዎ ኣለዎ ለባም ከዓ ክኸውን ኣለዎ ሕጂ ከመይ ገይሩ እንታይ ዓይነት ግርጭት እዩ ዘሎ እቲ ሃገርና እንታይ ዓይነት ድሕረት እዩ ዘሎ ከመይ ጌርና ኸ ክንፈትሖ ግባእና እንታይ ዓይነት መሰጅ ከ ንህዝብና ክንሰድድ ይግባእና ማለት እዩ እንተና ብግዳም ኣለና ማለት እዩ ሕጂ ንሕና ብግዳም ኣለና ንህዝብና እንታይ ኢና ክንጠቕሞ ንኽእል ፀላእቱ ሲ እንታወትኩም ምዃኑ እንታይ ባህሪ ከም ዘለዎ ከመይ ገይሮም ከም ዘደናግርዎ ካብ ስራሕ በኺሩ ከም ዘሎ ንምንታይ ጠሚዩሎ ስለምንታይ ጠሚዩ ዘሎ ስለምንታይ ትስደድ ንባዕሉ ዋትስ ዘ ሪዝን
تسديدنا زلنا حجي نحناسي مخنيات فلت خونا امبشي زي ردع كان دحر كوين انت اخا تقبل بعركو سنبر عد غستو خيده معات جذبكم اللو اسخا حماكم كانبر يومكم الخاص درها مالتي نحن عبد الله ده كم بعركو سو كم دي ولدكم خوينه بعركو سنبر نولكم غزا سريحهم لهم كم زي خوينه مالو ازي ولقاوي ጥበራ ከምጽእ ዝኽእል ነገራት ኣሎ ማለት እዩ ህዝባዊ ሓርነት ከምጽእ እንደርኣ ኮይኑ ግን ካብ ስደት ጠጠው ትብለሉ መንገዲ ናትካ ሃብትን ሃገር ከመይ ጌርካ ትጥቀመሉ ከይተሰደድካ ምስ ጎረባብትካ ተዛሚድካ እንታይ ትህቦም እንታይ ይህቡኻ ኣብ ግምት እንዳኣተወ ሓቢርካ ብሰላም ትነብረሉ ነገራት ክፍጠር ከም ዘለዎ ክገብሩ ኣለዎም ቶም ንቑሓት ንብሎም ምሁራት ንብሎም እዚኦም ቶም ምሁራት ኢኻ ትደለኻ እቲ ሕብረተሰብ ከብሓፈሹ ኣብ ኤርትራ ዘሎ ኣብ ትግራይ ዘሎ ብፍላይ ኢትዮጵያ ዘሎ እንታይ ዓይነት ኣተሓሳስባ ክህልዎ ኢልካ ተሓስብ ሆነ ካብ ምስቱ ትውልዲ ኤርትራዊ ኢትዮጵያ ተወሊዱ ብኸመይ ክርአ ኣለዎ ወይ ድማ ትውልዱ ኣብ ኢትዮጵያ ብስድርኡ ኣብ ኤርትራ ተወልደ ብኸመይ እንታይ ዓይነት ክስታይ ክህልዎ ኢልካ ተሓስብ ንዑ ሓተካ ዘለኹ ኣነ هو نسو يمو نسو كويد بك هذا اللغة هجي تلي تماهيركاسي كتفلت أي تخيل نخا هجي إتوم دمهرو أكالات أو وشتي هاجر يهلو أبقدام يهلو نالبات أبقدام زلو زيادة عدل كلهم مخلينا مزراب مسحافن ملختم الآخر إتن حنا نقول حجي شي هو أبقدام زلنا ሕራይ እሞ በቃ እቲ እቶም ኣብ ደገ ዘለው ኢንተሌክቹዋል ምሁራን ትብሎም ሲ መልእኽትታቶም ዩኒቲ ዝሓዘረ ትምህርታዊ ዝኾነ ነቲ ሕብረተሰብ ክኾን ኣለዎ ኢኻ ትደለኻ እቲ ውሽጡ ዘሎ ብኸመይ ይላልዮ ይኽእል ሓደ ግዜ ትርኢ ኢኻ ኣብ መንግስትታት ክፃልኡ ከለዉ የፃልኡኻ ከምዚ ዝረኣናይ ሕጂ ኣብዚ ቀረባ እዋን ራስ ተውዒልካሉ ኣብ ኣብይ ዝነበረሉ ኢትዮጵያን ኤርትራን ኮይኖም ባንዴራ ሒዞም ኣበሉ ነይሮም ሕጂ ከዓ እቲ ደረኽቲ ዓመት ከዓ እቲ መልእኽቲ ተቐይሩ እቲ ፀላኢ ኤርትራ ኮይኑ ኣሎ ብስርዓት ኤርትራ እኳ ከምኡ ብዙሕ ኣይረኣኹን ኣለኹ ግን ነቲ ሕብረተሰብ ከታይ ትብሎ እስኻ ሕጂ ነቶም ምሁራት ገልፆ ፀኒሕካ هو تي شجر زلوناتنا انتاي ولاتي انتلكتوال ولاتي مهور ولا نقوع تبلو قال تبلو نناتو فراغمنت زغونه فحبتن بلا مسج سي لما حلالف زلو اوكي بر هذا طرنف زغونه مسج لما حلالف يلن ازي خا سلمنتاي كطرنفو زي كاله مخنيات نوح عندنا غيرنا بقالسي نوح عمتات حالفو مالتي هجي انتاينا ابز نوح عمتات زحلفنا يدماني تفر عليه تمكروتات او اهلنا هنا هجي خمين مزنونعو ابز قدم كسامع لهم حدا طرنف ملقت بحبار كنا محلالف ندحر كوينا ابز قدم كنسامع لنا مالتي وانا حد حبرتسبنا كان حجي رجع حوي حتى كان دحر كوينا اوكي انت هنقبر لنا اذا يزرئي ትውልዱ ትግራዋይ በቡኡ ኮይኑ ሲ እንታይ ክንብሎ ኣለና ሓደ ነዛ ቪድዮ ድከታተላሲ እዚ ፀገም ፀኒሕ እዩ ኣብ ሶሻል ሚድያ ትሪኦ ኢኻ ክንደይ ነዊሕ ዓመታት ኣብ ኤርትራ ደገልገሉ ትውልዶም በቦታቶም ኣብ ትግራይ እዚኦም ዳተጋሩ እንዲዮም ኢሎም ዝመፁ ኣለዉ ገለገለ ሜቢ ከምዚ ዓንቶ ዝስደበልካዮ ሜቢ እቲ ሰብ ዲኹም ዝገብሮ ዘሎ ደፍኦ ዘሎ ሲ እንታይ ኣተሓሳስባ ክሕዛ ኣለዎ እቲ ሕብረተሰብና ዋላ ሕብረተሰብ ኣብ ትግራይ ወላ ኣብ ኢትዮጵያ ዘለዎም ብሓፈሹ زاد حطينا طاقة نعم إذا نتحبر تستبدل الملكات والسكون متهم انتهي دينا بدلنا we have to focus على حدا point من يسأل عينا من ينزع الدلز خفت زلو مالتي أوكي أنا بناتي نعيك تحت نتخون كحاجة أنا I don't want to focus to ناب إثيوبيا وإثيوبيا خفت عليه شجري إلى عيس بيني ترديكا وسودان كفت عليه إلى عيس بيني مجمريا أنا بعلي جلوك هون علني مصدق هاجري مالتي اوكي مصدق هاجري حجي انا مجمريا شجرا هاجرنا فتيرنا نحنا كنا برخا 30 عام تقالسنا انت خنقبرينا مالتي كابتز نبرنا يا نابراس زياده زبلص خنبر مئنتيلنا مالتي كم هاجر مثلا يقبعنا خاص لزغونه حقاو مسلنا خاص لتتحسه لزتمنتلنا بقداماويان حالتاتن بمتحوار مس ኢትዮጵያ ስርዓት ተሓባቢሮም ንዓና ኣብ መግዛእቲ ስለ ዝእተውና ካብዚ ነፃ ወፂና ዝሓሸ ናብራ ክንነብር ንኽእል ኢና ንሕና ኢልና ንበረኻ ወፊርና ማለት እዩ ሕጂ ንህዝብና ንብሎ መን ዳዓ ይሽግርና ሕጂ ነዚ ኩሉ
كل زبلنا ندحريلنا there is nobody else primarily اللي كنسرعوا نخير أبكرميت كنسرعوا نخير بزي كسرعات إساس كالي إلا تسرعات بإرترا زلو إذا سرعات زي نثنا يقدم زنبرنا حقتات كمان كقمت أي كعلى يترفض حدش حقتات مس عالم كذاب دنا زخل معبل خجبرسي نتز نبرنا كمان أتفيلنا مالتي نتز نبرنا حجي كتلمن دحر دلي خامكيل ولا كتلمن دحر دلي خاسي سلام كله وكالو سلام كله له مريم تهابكم كتب الجزا جزا كتكيسي نيروم كويم لمنتيا أب هاجرنا جزا خيدهم دلمنو تتخولهم تلقات تتخولهم تديبلك عرداكم تبلهم مالتي قل نسونكم أصلا زخولون ترى سلام عليهم مالتي اوكي هجي نحنا كنتوكو عين خيل كنت كوبلنا عين خيل لازقنا إذا مسكوت كفيت دولو بعاليات بوجن بهايمانوت بجلة بتزوار وهم بغتها عند عجبرة الفح بتنزلتونا مسكوت كأز خفت لهم نتوم قداماويان عنا خور رجدوليو إثيوبياويان حجنا قبل ناسنا مريت زي دوبنا زي ناسنا بحرنا يخلونا خلو سقيلو ما يكون شنكوف سرعات زي ديمقراطية وسرعات لزلنا بزعبة عدو زي قدس زعبة هاجرو زي قدس أبزي حجي نحنا زلنا يو درجة معبالي ولا ذات أبزي النيات زخي ترفه انتهي لهم دزارو قالوا نتسرعات سي نهاجرو فوتيو نيرترا فوتيو نيرترا كتفا ايدليانيو نزي سرعات زي حدقت كبروا الامبينيتي خوها له حدقت كبروا له قال منتات مسؤول زتينا انا نفتحوا نتنجر اذا كل زبلو اكلات አሉ እንደህር ከሳስን ተከሳስን ዘይ ፍለጥ ኮይኑ እንደህር ሕጋዊት ሃገር ፈጥር የትብል ኮንካ እቲ ሕጊ ላሌጅ ኢጓለ በርቱ ተዝብል ነይሩ ኣብቲ ቤት ፍርድና ኣስመራ ቀደም ሕግስ ንኩሉ ሓደ እዩ ዝበሃል ነይሩ ማለት እዩ እቲ ሕጊ ድሕር ተኣምነላ ኮንካ ካብቲ ዝገዝእ ዘሎ ኣብ ስርዓት ዘሎ ጀሚራ ክሳብቲ ታሕቲ ዘሎ ሰብ ንኩልካ ክትብፅሓካ ኣለዋ ማለት ንኩልካ ክትብፅሓካ تقطع تخون كاكا تقطع ماتي بوجناي حجة أنا تخصص زخون سرعات إنها اللي كله نزين حدقات نقبرلو زبالة زراربا نعو أيكوننسي نزوم نكارس دلنا كمان ترى أبدا البديلنا هذا نجر كله مقيدنا عنا زخون ترى I think ساكن ترى في الفريد ولا ترسن دي ردي حوي نزخون جن بحافشوت نايب زعبا من النتولدي بخمي حبرة السمنة خرير لو عبرتات توليدو يا إثيوبيا توليدو كم إثيوبيا وعبرتات توليدو خم إيرتراوي كرر خم دلون الحتات كابز عينت كنوت سالنا حبز مفللاي زورتات نيبوتات بتفلي حجر كويس بو خنت كاسي بلان تقول لي أمو أعتقد نعم مزازة مخبى كأي أنا تعرف استي عنتو إذا مش أمشار بتنكف كأي نفسها زغالت تقولونا نزغونا قلنا تنا مش أرش عمل مزازة مخبى كأي عدل لحن هو أنا انتهيت بالمسلكة بذا توبيك تداربنا لا بدار استمامتي هو اتوم بهم زقوانا صوبو سبات عبدهم يكونن زبهالو الصمم قتيرهم كما قوتو قالهم جوكم دلو بتبعات هاجري إرترا هاجري من يخان السخان عايكم زتبلني إلهم كم كتولهم مالتي توم بجيجا زتحتو زلو دماني كم عبلوا له مهنياتو هاجر انتاي مالتكم مخانو تولد كالو هاجر انتاي مالتكم مخانو تولد انتاي مالتكم مخانو هاجر كان انتاي مالتكم مخانو ترديهم استوعلهم كابل بامات تماهيرهم حجد ما اذا عالم كن مهارلو نخل إيرياتات ملي يجر لبامات اب عالم مليوم علو نجزع منقصهم زقاومو اب عالم مليوم علو نجزع منقصهم اب امريكان تغينا زي امريكا امبرياليزم زغبرو زلو شجرات اب عالم نعو حمد تسحنو معات لي كاونتي بروفيسورات علو لازم مهارلهم نعو مالتي اباناون كومو امسلو حدا ايسانون يوم نزيوم كا كنستبهللهم علنا بعلمن يوم صبغ نزاربو بعلمن يوم كابزي زيدلن قمطعه تعدملو بعلمن يوم بنحسيا نتشجر زريئو نتسرع زريئو مخنياتو نخل ነገር ከም ተዓንቶ ይዝበልና ናይ ትውልዲ ይኹን ብኾነት ድሕረት ናይ ትውልዲ ትኹን ሃይማኖት ትኹን ናይ ጎለ ዝምባሌ ትኹን እንዳተጠቅሙ ሽግር ድፈጥሩ ቶም ዲክቴተር مرحبا ምድር ቤትና ክንገልጽ ክንጸርግ እንድሕር ደሊና ንሕና ኩሎም ቶም ኤርትራውያን ነቲ ሃገራዊ ኮንሰፕት ክርድኦም አሉ ነቲ ናይ ትውልዲ ኮንሰፕት ካ ክርድኦም አሉ እዚ ጌርና ጥራሒና
كين دخل أبزع جي مش جزية خلوا قايل أبزي مهران اللونا مليو ناي تايم مانجمنت زهبو نربات هيبو بخون قد محجون كمي مانج نقبرون جزينا انتاي وركلود لنا مسؤو أزاميدنا جزية خيطة عنا مخنياتو توم ديكتاتورز ندعر جزية رخيبهم كالي حلق لغيهم فتو حر ريدي بطعمي مسكنك I think بزعمي من علينا بزعبا ناي تولدي نزبل ኣብ ካልእ እዋን እውን ብካልእ መገድታት ንራኸብ ኢና ሎማ ዓንቲ ግን እዚ ዕድመ ክብርካ ምፃኻ ብጣዕሚ እየ ደመስክነካ ثانك يو فيري ماتش مكيل يغني لي ናይ ባሓቂ ማለት እዩ